تبرکاً سورۃ فاتحہ مع الصلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعظمتک یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد، بولایتک یا علی یا علی یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ رحیم اللہ، بانیان مجلس عزا دا اے فرش عزا وچھایا قبول فرما۔ بانیان مجلس عزا کوں نال پتراں، بھراواں، عزیزاں دے آباد و شاد فرما۔ ایں ذکر پاک اچ جئیں جئیں جتنا حصہ ملائے، مالک اجر عظیم عطا فرما۔ خصوص بالخصوص میرے بھائی جواد حسین خان کوں مالک نال پتراں، بھراواں، بھتیجاں دے آباد و شاد فرما۔ مالک انہاں دے ٻچاں دی زندگی دراز فرما۔ انہاں دا سایہ اپݨی اولاد تے قائم و دائم فرما۔ رحیم اللہ، ساری محنت دا ثواب، لنگر نیاز دا ثواب، ذکر پڑھے دا ثواب 14 معصومین علیہ السلام دی بارگاہ اچ پیش کریندے ہیں۔ بصورت انعام جو ثواب واپس لوٹے۔ بانیان مجلس عزا دے جتنے مرحومین مر پردہ دار دنیا توں ٹر ڳئن، مالک انہاں دے نامہ اعمال اچ درج فرما۔ خصوص بالخصوص بھائی دے والد دے مالک درجات بلند فرما۔ 5، 12، 14 دی کچہری نصیب فرما۔ رحیم اللہ، محمد و آل محمد دا واسطہ ای، جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جیڑھیاں بھیݨیں سکدیاں ہن، بھراواں واسطے حیاتی والے بھرا عطا فرما۔ جنہاں کوں ݙتے نہیں، مالک بخش فرما۔ جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ جو مومن تنگ دست ہن، تنگ دستیاں دور فرما۔ جو مقروض ہن، قرضوں ادا فرما۔ پرفتن دور اے، ہر شریف دی عزت تے پردہ محفوظ فرما۔ دوبارہ سے بارہ تیری بارگاہ اچ پندے ہیں مالک، میرے بھائی دے رزق مال اچ برکت عطا فرما۔ رحیم اللہ، ایں گھر کوں، ایں آستان کوں، انہاں ویڑھاں کوں تا قیامت آباد و شاد۔ لکھاں دی ہکا دعا، دعا بھی وݙی ہے، آمین بھی وݙی ہووݨی چاہیدی ہے۔ مالک ساݙے پردے آلے امام دا عاجل ظہور فرما، عاجل ظہور فرما۔ الٰہی دعائیں ہماری قبول بحق علی و بحق بتول۔ الٰہی دور کر دے ہمارے تمامی رنج و محن بحق صدقہ پنجتن۔ صلوات سارے مل کے چا پڑھو۔ بسم اللہ کراں۔ آؤ بابا، سیداں توں ݙر کے تاں میں اڳے ممبر چھوڑ۔ سارے مومناں نوں یا علی مدد۔ اللہ ملک صاحب دی زندگی کرے۔ سیداں دا حیا کیتا سو بیبیاں نوں اجر ݙیوے۔ تساں مومن ہو، اساں سید تہاݙے ممنون ہیں۔ سیداں دی عزت کریندے ہو، بی بی تہانوں اجر ݙیوے۔ تھوڑی تھوڑی نیاز ݙیو ٻچیاں واسطے۔ تہاݙے وطن دا سید ہاں، تہاݙے ٻچیاں نوں دعا کریساں، بآواز بلند صلوات۔ امام زمان اجر۔ حکم آئی، حکم دی تعمیل ہو ڳئی، جناب دے چہراں دی زیارت بھی تھی ڳئی۔ جناب کوں پتہ ہے، بھائی ناظم ممبر کوں پتہ ہے، اڳے میں 10 توں 11 پڑھدا۔ ایں دفعہ بھائی ہوراں آکھے بھئی 11 وڄے ممبر تے اٹھیجݨے، ساݙا ٹائم ہے۔ تو میں 12 وڄے ممبر تے پیا اٹھینداں، کیونکہ سید آئی، بزرگاں دی اولاد آئی، نالے اوں آکھے میکوں بخار ہے، طبیعت ناساز ہے۔ مولا اوکوں وسدا رکھے، مولا تہاکوں نال پتراں، بھراواں، عزیزاں دے آباد و شاد فرما۔ بالکل مختصر ٹائم دی ڈیوٹی، اپݨے ٹائم اچ۔ نہ آکھ چارے نبی دے یارن، اے چارے ہمسر بݨا نہ ہٹھی۔ توجہ میرے پاسے۔ مجلس دی زینت بݨ کے ٻہو۔ جیڑھے ٻہہ ڳئے ہو، کیونکہ اساں بزرگاں دی اولاد ہیں، بابے ہوراں دے سبق ہن۔ فردوسی پاکستان بابا نظر جھنڈیر، او فرمیندے رہندے ہن، پتر 9 لکھ دی لوڑ نہیں، 72 ہوون تے خالص ہوون۔ جیڑھے ٻہہ ڳئے ہو، تساں خالص مجمع ہو۔ الاوݨ نال کوئی شان اچ کمی نہیں تھیندی۔ اوں زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی چوکاں تے ٻولے، ہوٹلاں تے ٻولے، پرہیں پنچایت اچ ٻولے، چاہ دی پیالی تے ٻولے تے ذکر حسین اچ نہ ٻولے، شالا کݙاہیں نہ ٻولے۔ بسم اللہ کراں۔ یا علی، یا علی۔ بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ نہ آکھ چارے نبی دے یار ہن، اے چارے ہمسر بݨا نہ ہٹھی۔ بھرا بھرا ہے تے یار یار ہے، اے کیݙی تیݙی ہے سوچ اپٹھی۔ ایں ضد تے مرسیں تے ککھ نہ تھیسا۔ آ نیکی دامن وچالے کٹھی، بروز محشر فرشتے نیسن جو تیکوں دوزخ وچالے وٹھی۔ صدف پٹیسیں نماز روزے دی، کن تے محنت ونڄیج ڳئی ہے۔ فرشتے ݙیسن جواب، بغض علی دے بدلے کھسیج ڳئی ہے۔ بسم اللہ کراں۔ یا علی، یا علی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ آباد ہو یار، کیا بات ہے، ایݙا سوہݨا ٻول پئے ہو۔ میں حیران کھڑا ہم کیونکہ میں پورا محرم پڑھی کھڑاں تے بابے ہور نال تریجھی نسل ہے ساکوں اتھاں آندے۔ ݙاݙا، بابا، وت میں۔ میں آہداں میکوں نظرے ٻیٹھن، پتہ نہیں خیر ہوونے۔ محرم تے تاں ایݙا ٹھیک ٻلیندے ہن تے سوہݨا، تے ہݨ پتہ نہیں طبیعت ٹھیک ہوونے، تازی عید گزاری ٻیٹھن۔ ایویں نہ سئیں، مولا تہاکوں وسدا رکھے، آباد ہووو۔ سٹ دقیانوس دی شاہی کوں جیڑھے اپݨا دین بچا ڳئے۔ بس چار سطراں دے بعد قصیدہ پڑھداں۔ سٹ دقیانوس دی شاہی کوں جیڑھے اپݨا دین بچا ڳئے۔ بھائی جان، پڑھدا اپݨی سرائیکی زبان اچ کھڑاں، پڑھدا قرآن کھڑاں۔ اصحاب کہف دا قصہ پیا پڑھداں۔ سٹ دقیانوس دی شاہی کوں جیڑھے اپݨا دین بچا ڳئے، انہاں بندیاں وچ ہک کتئی ہا جیندا ذکر قرآن اچ آ ڳئے۔ بسم اللہ کراں، حیاتی دراز ہوونے، مولا تہاکوں وسدا رکھے۔ انہاں بندیاں وچ ہک کتئی ہا جیندا ذکر، چھڑا ذکر نہیں بھائی جان، ناں لکھوائی کھڑے قرآن اچ۔ کتے دا ناں قطمیر ہے۔ اے نجس العین تھی کتا۔ تے ایجھیاں کم کیتس جو مالک کوں پسند آئے۔ ایندے نال اللہ وعدہ کیتے، تیکوں میں جنت اچ بھیجیساں۔ بسم اللہ کراں۔ بابے ہوری فرمیندن، وݙی ساری قد آلا بندہ ہوسی، جیکوں پچھوڑکی ٻدھ کے فرشتے جہنم والے پاسے گھدی ویندے ہوسن۔ اے روندا ویندا ہوسی۔ اے کتا جیندا ناں قطمیر ہے، پل صراط دے سڄے پاسوں ٻیٹھا ہوسی۔ اے روندے بندے دو ݙیکھ کے کتا ہس پوسی۔ اے روندا بندہ ایندے پاسے ݙیکھ کے آکھسی، میں اشرف المخلوقات تھی کے، میں بندہ تھی کے میں جہنم پیا وینداں، توں کتا تھی کے جنت پیا ویندیں، عمل کیڑھا کیتئی؟ اے کتا ایندے پاسے ݙیکھ کے آکھسی، نہ جنت دے مالکیں کوں بھونکیں ہا، نہ جہنم ونڄیں ہا۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووی بھائی۔ بسم اللہ، ہتھ اچے، حیدری۔ یا علی، یا علی۔ بسم اللہ کراں۔ اچھا ول اے بندہ، پریشان بندہ ول سوال زیادہ کریندے۔ اے آکھسی، ایݙا وݙا جرم ہے جیڑھا میں کیتے، اے ایݙا وݙا جرم ہے؟ کتا آکھسی، اے ڄݨی شک ہے۔ ہائے ہائے۔ میں پلیت تھی کے میں جنت اچ پیا وینداں، اللہ میکوں بھیجݨا پسند کیتے، دشمن علی کوں نہیں۔ ہائے ہائے، زندگی دراز ہوونے، مولا تہاکوں وسدا رکھے۔ سٹ دقیانوس دی شاہی کوں جیڑھے اپݨا دین بچا ڳئے، انہاں بندیاں وچ ہک کتئی ہا جیندا ذکر قرآن اچ آ ڳئے، جیندی فطرت دے وچ بھونکݨا ہئی۔ چپ کر کے سئیں بچوا ڳئے، توقیر اوں شخص تے لعنت ہے جیں توں کتئی بازی چا ڳئے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہوونے۔ جنہاں کوں سمجھ آئی ہے، ہتھ بلند کر کے حیدری۔ یا علی، یا علی۔ آباد ہووو شالا۔ میݙا نہیں اے ایمان ہے سب دا۔ عقیدہ پیا ݙسینداں، اپݨا بھی نال تہاݙا بھی۔ بھائی جان، بس اے چار سطراں پڑھ کے قصیدہ پڑھدے۔ بھائی کوں ممبر ݙیواں۔ میݙا نہیں اے ایمان ہے سب دا، کیڑھا نبی دا ہر حکم حکم ہے رب دا۔ بسم اللہ کراں، ایویں نا سئیں، اوندے حکم دے بغیر تاں ساݙا نبی ٻلیندا نہیں سئیں۔ میݙا نہیں اے ایمان ہے سب دا، بابا سئیں، نبی دا ہر حکم حکم ہے رب دا۔ اے کئیں آکھے، کیکوں آکھیس، کتھاں آکھیس، بس ایہو ݙسا کے تے میں قصیدہ پڑھاں۔ بھائی جان، جیڑھی ڳل میں کریندا پیاں، چھوٹیاں توں گھن کے تے وݙیاں تئیں ساریاں سݨی ہوئی ہے، لیکن علماں دے درمیان کھڑاں، جیڑھے انداز وچ ڳل تیکوں میں سݨاوݨی ہے، اے جھنڈیراں دے اپݨے لفظ ہن، تیکوں ایں انداز وچ کہیں نہ سݨائی ہوسی۔ جے تئیں سݨی ہووے تاں میں منبر چھوڑ ݙیساں۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووی، ایݙا وݙا دعویٰ کیتی کھڑاں۔ مغرب عشاء پڑھ کے، مغرب عشاء پڑھ کے بلال مسجد نبوی توں ٻاہر آئے، 10 10 نمبرے اڳوں ول آئے۔ ہائے ہائے، تیکوں سمجھ ہی نہیں آئی میں کیا آکھے میں۔ بسم اللہ کراں، زندگی دراز ہوونے۔ مغرب عشاء پڑھ کے بلال مسجد نبوی توں ٻاہر آئے، 10 10 نمبرے اڳوں ول آئن، ہکل ماری نے، بلال! جی۔ اے ہݨ اذان ݙتی ہئی، فجر آلی اذان نہ ݙیویں۔ آہدے میݙا جرم؟ آہدن ہک تاں زبان تیݙی ٹھیک نہیں، ݙوجھا رنگ دا کالا ہیں۔ جݙاں انہاں آکھے نا رنگ دا کالا ہیں، مسکرا کے آہدے رنگ دا کالا ہاں، اندر دا کالا نمی۔ آہا، زندگی دراز ہووی۔ حیدری یا علی یا علی۔ اے آہدن جیسا ہی ہیں، ساکوں قبول نویں۔ اگر فجر دی اذان تے آسیں، تیݙا ساݙا جھیڑا تھی ویسی۔ بابے ہوری فرمیندن، شریف ہمیشہ اپݨی شرافت تے ویندے، شریف ہمیشہ ݙردے کمینے کول۔ بلال پریشان تھئے، بھائی جان بسم اللہ کراں۔ لفظ میرے نہیں، فردوسی پاکستان دن، میرے بابے دن۔ او فرمیندے ہن، روندا ہویا بلال اوں دروازے تے آئے، جیڑھے دروازے تے اللہ دے دین کوں پناہ ملی ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہوونے۔ اوں دروازے تے آئے، جیڑھے دروازے تے اللہ دے دین کوں پناہ ملی۔ آیت تطہیر تلاوت کیتی اس۔ یا لفظ چھڑیندا پیام۔ بابے ہوری فرمیندے ہن، گورنمنٹ وحدت دی چیف جسٹس سئیں۔ ہائے ہائے۔ ذاکری دے لفظ ہوندن یار، اللہ واسطے سݨے کر۔ گورنمنٹ وحدت دی چیف جسٹس سئیں دے دروازے تے دق الباب، آیت تطہیر تلاوت کیتی اس۔ جیویں مصلے تے ٻیٹھی ہئی پاک سئیݨ، اپݨی اہلکار فضہ کوں سݙ کے آہدی، ونڄ ݙیکھ دروازے تے کون سوالی ہے۔ بسم اللہ کراں۔ فضہ آوے ݙیکھے تاں بلال روندا کھڑے۔ بھائی بلال، خیر تاں ہے؟ روندا کیوں ہے؟ پریشانی کیا ہے؟ ٻہوں وݙی پریشانی ہے بھیݨ۔ حکم کر، ݙسا تاں سہی۔ آہدے نوکری توں ہٹیندے پئن۔ جبری تبادلہ پئے کریندن۔ بھائی جان، جبری تبادلہ جیڑھے گورنمنٹ ملازم ہن، او ڄاݨدن۔ جنہاں دا روح نہ ہووے، کھڑا اتھائیں ہووے، تے اوکوں ملتان یا ڈیرہ غازی خان چا مارو، اوکوں جبری تبادلہ آہدن۔ تے جیندا کوئی وݙا بندہ واقف نہ ہووے، وت او عدالت دے بوہے تے ویندے، سٹے ونڄ کڈھویندے جو میں جتھاں کھڑاں ٹھیک کھڑاں، ایویں نہ سئیں؟ آہدے جبری تبادلہ پئے کریندن۔ آہدے بس اتنی ہک ڳالھ ہئی، ایݙی وݙی عدالت اچ آئیں تے بغیر وکیل دے۔ ہائے ہائے، کوئی وکیل گھن آیا ہویاں؟ جݙاں فضہ آکھے نا ایݙی وݙی عدالت اچ بغیر وکیل دے، ݙیکھ کے آہدے بھیݨ توں جو کھڑی ہیں، توں وکیل بݨ ونڄ۔ جݙاں بلال آکھے نا توں وکیل بݨ ونڄ، آہدی ہے میکوں جو وکیل کریندیں، میݙی فیس the پتہ ہے ہی؟ ہائے ہائے، زندگی دراز ہووے۔ میں تیکوں آکھے انداز نویں سݨاوݨی ہے ڳالھ۔ میکوں جو وکیل کریندیں، میݙی فیس the پتہ ہی؟ جݙاں فضہ آکھے نا میݙی فیس the پتہ ہی، بلال مسکرا کے آہدے، بھیݨ منگ کیا منگدی ہیں، میں کوئی عام بندے دا نوکر ہاں؟ ہائے ہائے، منگ کیا منگدی ہیں؟ مسکرا کے آہدی ہے، کجھ نہیں منگݨا، جیڑھے دروازے تے کھڑیں، ایں تے چوکھٹ تے بوسہ ݙے چا، پنج دفعہ درود چا پڑھ، فیس ادا ہو ڳئی۔ فیس ادا کیتی اس۔ تساں ذمہ دار لوگ ٻیٹھے ہو، تہاکوں پتہ ہے کہ جݙاں فیس مل ونڄے وکیل کوں، ول وکیل دا ہاں ٹھر ویندے۔ او ول پہلے پہلے آہدے، بھائی میں تیݙا کیس سݨ گھدے، تیݙا کیس ٻہوں مضبوط ہے، ہݨے ویندے ہیں، 5 منٹ اچ سٹے کڈھوا ݙینداں، ایویں نہ سئیں؟ اچھا، کئی کئی بندے انج حیران ٻیٹھن۔ ہائے ہائے۔ ہوویں نی مگسی، ہوویں نی بلوچ تے انہاں کوں سٹے دا پتہ نہ ہووے۔ میں تاں پیو ݙاݙے توں آوݨ لڳا، میکوں پتہ لڳدے۔ جے تہاکوں سٹے دا پتہ نہیں تاں وت پتہ ہی کہیں کوں نہیں۔ زندگی دراز ہوونے۔ آہدی ہے پریشان نہ تھی۔ ہݨے 5 منٹ اچ سٹے کڈھوا ݙیندی آں۔ بھائی بلال، اے ݙسا، سٹے سال دا ہووے، 2 سال دا ہووے، 5 سال دا ہووے یا تا حیات ہووے؟ ہائے ہائے، زندگی دراز ہوونے، بسم اللہ کراں۔ آہدے جیویں سئیݨ دی مرضی۔ اچھا، آہدی ہے چلو کوئی نہیں، سٹے تاں ہݨے گھنا ݙیندی ہاں۔ ذرا جلدی نال میکوں اپݨے ملزماں دے ناں لکھوا۔ ہائے ہائے، بسم اللہ کراں، کیا بات ہے، سلام ہے بھائی تہاکوں۔ جݙاں وکیل کولوں ونڄو تے حال ݙیو، سٹے کڈھاوݨا ہووے، کاغذ قلم دوات چیندے، پچھدے، ݙسا کون کون آئے ہن تیݙے نال لڑݨ واسطے، کیڑھا کیڑھا اسلحہ چائی ودے ہن؟ ایویں نا سئیں، کون کون ہن، ناں لکھوا۔ جݙاں فضہ آکھے نا، بھرا ناں لکھوا، ملزماں دے ناں لکھویندا ہے، پہلا، ݙوجھا، تریجھا، چوتھا۔ بلال چپ کیتی ہے، فضہ آہدی ہے، بس ایہے ہن؟ ہا بھیݨ ایہے ہن۔ ولا سوچ گھن، ایہے ہن؟ ہا بھیݨ ایہے ہن۔ اچھا وت انہاں دی ولدیت لکھوا۔ ہائے ہائے، انہاں دی ولدیت لکھوا۔ جݙاں فضہ آکھے نا ولدیت لکھوا، بلال مسکرا کے آہدے، بھیݨ بادشاہ جو تھیوں، جے انہاں دا پیو ہووے ہا، میکوں ہٹکݨ آوے نا۔ کیا بات ہے بھائی، زندگی دراز ہووے۔ بلال آہدے، میݙا نہیں ہے ایمان ہے سب دا، نبی دا ہر حکم حکم رب دا۔ میݙا نہیں ہے ایمان ہے سب دا، نبی دا ہر حکم حکم رب دا۔ فضہ بھیݨ زمانہ سارا میں پھر کے ݙٹھے، علی دے دشمن دا پیو نہیں لبھدا۔ ہتھ اچے، حیدری۔ زندگی دراز ہووے۔ یا علی، یا علی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ مل کے صلوات پھر چا پڑھو۔ پھر بھی صلوات، شہزادے دی آمد تے صلوات۔ بسم اللہ۔ ویرون، اجازت ہے سائیں؟ ایویں 10 منٹ۔ بسم اللہ۔ مولا وسدا رکھے۔ بہت ہی پیارا تے بڑا عزتاں والا ویر سید سردار بابا علی رضا شاہ صاحب، مالک زندگی سلامت رکھنے۔ اگر توجہ ہووے تاں میں تہاکوں ݙو یا ترائے شعر قصیدے دے سݨاواں چا۔ مل کے صلوات پڑھو سارے۔ نہیں، نہیں، صلوات سارے کوں آندی ہے، مل کے صلوات پڑھو یار۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ نوی شرم آندی۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ میرے پاسے۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ کلھا نہیں چار سوزیاں نال، لک کے نہیں سپیکر تے کھڑ کے، ہک دفعہ نہیں 10 دفعہ آکھیم نوی شرم آندی۔ سوال کریاں جھنڈیر کیکوں کھڑا آہدیں، اوں ملا کوں کھڑا آہداں جیڑھا آہدے 5 12 14 ساݙی کار ہن، میں آہداں نوی شرم آ، نوی شرم آندی، نوی شرم۔ تیݙی مرضی توں جیویں سݨے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ دے سید تے کمی ہکو جھئیں بݨدے، سید تے کم۔ او ملا حیا کر۔ اماں دے قاتل کوں ماما سݙیندے، نوی شرم۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووی۔ یا علی یار، نہیں، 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 انہاں کیمراں توں پچھے آلیاں کوں نعرہ نہیں آندا۔ ہتھ اچے کر کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ نوی شرم آ۔ نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی، نوی شرم آندی۔ منیندا توں نئیں، ملا حیا کر۔ منیندا توں نئیں، الزام شیعہ تے لائی ودے۔ جو شیعہ صحابہ کوں نہیں منیندے، اساں تاں صحابہ دے نوکر ہیں۔ نوکراں دے نوکر، لیکن اساں صحابی منیندے اوں کوں ہیں جیڑھا علی دا ہتھ نپ کے نبی دے کول آوے۔ نوی شرم اے، بسم اللہ کراں۔ شعر ہور سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ شرط اے توجہ میݙے پاسے ہووے۔ تیں ملاں اوکوں رہبر بݨائے، تیں کیکوں، کیکوں، میں ݙیکھی۔ رہبر بݨائے، تیں بت جی کوں جمعہ پڑھائے، نوی شرم۔ بسم اللہ کراں۔ زندگی دا راز ہووے یار۔ بسم اللہ۔ مولا نذر نیاز قبول فرماوے۔ بسم اللہ کراں۔ زندگی دا راز ہووے۔ چاچا میر افضل راکٹ آہدا ہئی، جیڑھا ٻدھ آلی ݙینہوار جمعہ پڑھاوے، ہوں کوئی منی ونڄے۔ ہاں، اساں اندھے تھوڑے ہیں۔ زندگی دا راز ہووے، نوی شرم آندی۔ نوی شرم آندی، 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 نوی شرم آندی۔ عرب اچ ہک ݙاچی وکی۔ بھائی جواد، عرب اچ ہک چاچا سئیں ݙاچی وکی۔ پتہ تہاکوں ہی ہے، جیڑھے بندے ہسدے ٻیٹھن نا، سمجھی ٻیٹھن۔ ایݙی بختاں آلی ݙاچی ہئی جو اڄݨ تئیں ممبراں تے پڑھیندی آندی۔ تاریخ اچ جو لکھی ڳئی۔ ویچݨ آلا کون؟ سوہرا۔ تے لوݨ آلا کون ہئی؟ ڄماترا۔ سئیں جو قیمت پچھی، آہدے کوئی لیکھے دی جا ہے، گھر دی ڳل ہے۔ جݙاں مہار سئیں دے ہتھ تے آئی تے ٻڈھڑے قیمت ݙسائی ہے، جیویں سلیمان کھڑا ہئی، ٻڈھڑے دا مونڈھا ہلا کے آہدا ہے، نوی شرم آندی، نوی شرم آندی۔ بسم اللہ کراں۔ زندگی دا راز ہووے، ہتھ اچے حیدری۔ نوی شرم آندی۔ نوی شرم آندی، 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 نوی شرم آندی۔ کیڑھی نبی نال چنڳی کریندیں، کیڑھی نبی نال، او حیا کریں ہا۔ کیڑھی نبی نال چنڳی کریندیں۔ 300 دی ݙاچی 900 دی ݙیندیں، نوی شرم۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، زندگی دا راز ہووے۔ کیا بات ہے۔ بسم اللہ کراں۔ ہک بندے چلھ تے ٻہہ کے، چلھے تے ٻہہ کے دعویٰ کیتس، آہدے، اماں، میں علی جیہاں۔ بے شمار دی لعنت۔ میں آہدی ہے، ذرا پریں ٻیٹھے، نیڑے تھی آ، تیکوں میں کن اچ ݙساواں، یا میکوں پتہ ہے یا میݙے اللہ کوں پتہ ہے جو توں کئیں جیہاں۔ بسم اللہ۔ آہدے، اماں، میں علی جیہاں نمی۔ اندروں ڳئی ہے، کمرے چوں شیشہ چائس۔ شیشہ چا کے پتر دے اڳوں کیتا۔ آہدی ہے، غور نال اپݨا منہ ݙیکھ، تیݙی شکل تاں تیݙے پیو نال نہیں رلدی، مقابلے علی نال۔ نوی شرم آندی، نوی شرم آندی۔ تیݙی مرضی ہے یار، ایݙی تاں گرمی کوئی نہیں جو توں۔ یا علی، جیوو پئے۔ نوی شرم آندی۔ نوی شرم آندی، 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 نوی شرم آندی۔ اے حیدر دے ہتھ وچ رب دا، رب دا نظام ہے۔ ہتھ وچ رب دا نظام ہے، حیدر دے ہتھ وچ رب دا نظام ہے۔ توں تھی آہدے کہ پنجواں امام ہے، شرم ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے، مولا وسدا رکھے، آباد ہو شالا۔ بس اتنا ہی پڑھنا اپݨے ٹائم میں۔ میرے بعد انتہائی قابل احترام میرے وݙے بھائی، زندگی دراز ہووے۔ میں پیا آہداں آئی دیگر ڈھلی علی آہدے۔ تہاکوں تاں پتہ ہے کہ نسل در نسل، ترائے نسلاں توں پڑھدے آندے ہیں۔ نہ کݙہیں، بسم اللہ کراں، کݙہیں نہ میں ناں پاک چاتن تے نہ میں کݙہیں نیزے تماچے پڑھن۔ اساں انہاں بزرگاں دی اولاد ہیں جیڑھے مصائب پڑھدی جا تے آہدے رہندے ہن کہ محمل تاں گوݙیاں توں اتے نظر ہی نہ آندے انہاں کمینیاں کوں۔ ادب آلی ذاکری ٹر ڳئی قبراں اچ ونڄ ستی۔ میں بیاضاں لائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ آہدی آئی عباس، چادر لہہ ڳئی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، کیا بات ہے بھائی۔ بسم اللہ کراں، بسم اللہ، میں تاں ادب وچ پڑھدا لڳا۔ میں بیاضاں لائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ پردیاں دا ضامن جو ہائی عباس، ایندی آس تے تاں وطن توں ٹری آئی دھی علی دی۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ رووݨ تیرے مقدر دا ہے۔ بزرگاں دے ݙو یا ترے ویݨ۔ جیڑھے سید ٻیٹھے ہو، سیداں توں معافی منگ کے، میݙے بابے ہوری اتھائیں دیگر دے نقصان پڑھدے ہن، جو دیگر ویلے سیداں دے نقصان کتنے تھئن۔ ایہ نقصان ڳݨوا کے میں بھائی کوں ممبر ݙیواں۔ بابے ہوری پڑھدے ہن، وطن توں ٹری تاں دیگر آئی۔ ہائے ہائے۔ وطن توں ٹری تاں دیگر آئی، مکے آئی تاں دیگر ٻدھے احرام ترٹن تاں دیگر، 2 محرم کوں کربلا آئی تاں دیگر۔ 2 محرم کوں کربلا آئی تاں دیگر آئی۔ چھیویں کوں پاݨی بند تھیا تاں دیگر، 10ویں کوں ماݨ مک ڳئن تاں دیگر۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووی یار۔ میں نوکر ہاں بابا، اتنا ہی کافی ہے جتنا توں روندا ٻیٹھا ہیں۔ بسم اللہ کراں۔ بابے ہوری پڑھدے رہندے ہن، کہیں بھیݨ دا بھرا ہک ہووے، کہیں بھیݨ دے بھرا پنج ہوون، لیکن ماݨ آلا بھرا ہک ہوندا ہے۔ جیندے اتے بھیݨیں کوں ماݨ ہوندا ہے نا، میں ٹر ویساں تے خالی نہ ولیسی، او ہک ہوندا۔ ممبر دی قسم ہے، علی دی دھی دے بھرا 18 ہن، ماݨ عباس ہئی۔ بسم اللہ کراں۔ میں تاں علی دی دھی دے ماݨ دا مصائب کھڑا پڑھداں۔ بسم اللہ، میں نوکر ہاں بابا، میں کوئی تھکدا پیاں؟ حیاتیاں دراز ہوونے۔ بسم اللہ کراں۔ میں ایں مجلس دا قائل ہاں جیڑھی تھیندی پئی ہے، حقیقت دا گریہ ہووݨا چاہیدا۔ بابے ہوری پڑھدے رہندے ہن، جݙاں مدینے وستی آئی دھی علی دی، قطار بھراواں دی ویہڑے چ ݙیکھیا، 18 بھرا جو ہن۔ حسن کوں ݙیکھیا، دعا منگدی آئی، شالا دسترخوان چلدے رہونی۔ جݙاں حسین کوں ݙیکھیا، رو رو کے آہدی آئی، شالا بد نظراں توں بچیا رہویں۔ سوہݨا پیا وسدیں، شالا کہیں دی نظر نہ لڳی۔ ممبر دی قسم ہے، جݙاں علماں آلے کوں ݙیکھیا نا، مصلے تے ٻہہ کے رو رو کے دعا منگدی آئی، میݙا اللہ، میں اوہ تک جیواں جے تک غازی جیوے۔ بسم اللہ کراں، کیا بات ہے بھائی، بسم اللہ کراں۔ زندگی دراز، بس مکیندا پیاں ایں ویݨ تے۔ تئیں تاں میں بیاضاں لائی دیگر ڈھلی عالیہ دے، تے ڈھلی سر توں پاک ردا اے۔ اوں ویلے عون دی امڑی کوں آیا یاد عباس۔ پردیاں دا ضامن جو ہائی عباس۔ بسم اللہ۔ بسم اللہ، رووݨا ہی تاں میݙے پاسے۔ کر منہ تے پردہ ہے او والاں دا، تے آکھے شمر کوں ڄائی سیدا اے، اکبر دے شہر اچ میکوں قتل چا کر، میݙی لڈ نہیں پاک۔ آہدی ہئی میں علی دی دھی ہاں، میں عباس